السلام علیکم، میں تہاݙا بھرا فرمان، تساں نے میرا یوٹیوب چینل فرمان خان ولاگ۔ ادا ہݨ ہک ایجھے بھرا کوں ملے سوں جیڑھا میں اس ٻیٹھا ہم، بار بار اینکوں ݙیکھدا ٻیٹھا ہم۔ تے پیو پتریں دا اپݨی محبت تہاکوں بیان کریندوں تے تساں خود آپ انہاں نال ڳالھ بات کریندوں تے انہاں نال ملدے وی ہوں۔ ݙیکھو ݙیکھو انہاں نال ڳالھ بات کر۔ السلام علیکم سائیں۔ جی وعلیکم السلام۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک، شکر۔ خوش ہو؟ الحمدللہ۔ تکڑے، طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ بالکل۔ میں تیری تھوڑے دا بہلے تہاکوں ݙیہدا میں پیو پتریں دا پیار ہے، اے تھوڑا بیان ہی کرے تو سوہݨا۔ جی سب توں پہلے تاں میں سارے کوں سلام کرݨا چاہنداں، جتنا میرے پردیسی بھرا ہن، مدینے ٻیٹھے ہن، عمان ٻیٹھے ہن، جی۔ سارے نال میری محبت ہے، اللہ پاک انہاں کوں کامیابی ݙیوے اور، صحیح، ہمت بڑی رکھے جی، بڑے کھڑے ہن بیچارے۔ کھڑے۔ انشاءاللہ اللہ پاک ہر کہیں کوں خوشیاں ݙیوے، ہر کہیں کوں اولاد ݙیوے۔ صحیح۔ اولاد سب توں وݙی دولت ہوندی ہے انسان دی۔ ایں اولاد دی خاطر ہر بندہ ٻاہر نکتا ودے۔ باقی شکر الحمدللہ سئیں میکوں چار دھیاں بعد میکوں ہک پتر ݙتے۔ ایوب علیہ السلام دی قبر تے میں ڳیا ہم عمان، اتھاں دعا منگیا ہم۔ اللہ راضی تھیوے، ولی لوگ ہن او وی۔ صحیح۔ شکر الحمدللہ اللہ سئیں میکوں ہک پتر ݙتے، میں بڑا خوش ہاں اللہ پاک تے۔ اللہ پاک سب کوں ݙیوے، میں ایہو دعا منگدا ہاں۔ اللہ پاک جیڑھے گھر اولاد کرے، اللہ سئیں اوکوں ݙیوے اولاد۔ جتنا میرے یار دوست ہن، سارے کوں میں سلام ݙیواں، عمان والے ہن، سعودی والے ہن، سارے تساں میرے کوں جواب ݙیجو۔ اوکے، مہربانی۔ چلو سئیں، ݙیکھو سئیں، انہاں دا بیان میرے بھرا دا سݨ گھدے وے۔ میں بار بار ایں بھرا کوں ݙیکھدا ٻیٹھا ہم تے ماشاءاللہ انہاں پیو پتریں دا پیار آ۔ میں کہ تھوڑا جیہا انہاں کوں بیان کیتا ونڄے تے انہاں نال ڳالھ بات ہی کیتی ونڄے۔ تے اے دعا تھوڑا جیہا چک وغیرہ تے پاؤ سئیں اینکوں۔ چکا بابو۔ چک پاوے سئیں جوان۔ اے سئیں چک پا ݙتے پیو کوں جو۔ ہاں، روتا۔ ݙیکھو سئیں چک جوان کوں پاتی پئے۔ توں چک پاوے سئیں، چک پاوے۔ ہاں۔ ݙیکھو سئیں کہیں دا، ݙیکھو سئیں چک دیا دا ویندے۔ چکاٹاں کہیں جا پہلے نکلدیاں سئیں، چک دے وچ۔ چکا بابو، ہݨ ماسی چکا پا، چکا پا ݙے۔ چک بابو، چک پا، چک پا، ہاں۔ چکا پا ݙے، چکا پا ݙے۔ چک، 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 چک۔ ہاں۔ ہاں، چک پا ݙے۔ چکا پا۔ او آپ کوں پا ݙے۔ ہاں۔ چک پاوے سئیں۔ ٹھیک ہے جی، سارے یار دوستاں کوں ریکویسٹ ہے میری، انشاءاللہ جواب ݙیویجو۔ زندگی رکھی تاں ضرور انشاءاللہ آمسوں پردیس، سارے نال رابطے چ رہسوں، پریشان نہ تھیو۔ چوکھے سئیں سال پردیس کٹیے وے؟ میں 6 سال عمان لا آیا، عمان میرے ڈھیک دوست ٻیٹھے ہن۔ صحیح۔ جیویں میری ویڈیو ویسے سارے انشاءاللہ لائیو کریسن، صحیح۔ سارے او کریسن۔ بھلا انشاءاللہ آمسوں۔ تے پردیس دے وچ ٻالیں دی کتنی یاد آندی ہے سئیں، اے بیان کریسو؟ اے سئیں پردیس دے وچ ٻالیں دی یاد آندی ہے، گھر دی وی آندی ہے، ہر شے دی قربانیاں ݙیوݨیاں پوندیاں ہن۔ دل پتھر رکھݨا پوندے، ہر مجبوری کٹݨی پوندی ہے۔ صحیح۔ جیڑھا پردیس وچ کجھ کٹ ڳئے نا، او کھٹ ڳئے۔ جیڑھا پردیس نسی کٹیا، سال بعد، 6 مہینے بعد گھر آ کھڑے، تاں او ساری زندگی پریشانی دے وچ رہ ڳئے۔ صحیح۔ جیڑھا میرا بھرا یار دوست 5 سال، 10 سال، 4 سال، 2 سال کٹ ہے، تاں کجھ نہ کجھ بݨ ہے۔ سارے کوں اللہ پاک ہمت کوں ہتھ ݙیوے، اللہ پاک انہاں دا دل وݙا کرے۔ آمین۔ اللہ پاک انہاں دی اور زیادہ ہمت بڑھاوے تاکہ کجھ اپݨے گھر کیتے بݨاون۔ اپݨے بچیاں کیتے بݨاون، اپݨے مستقبل سدھارن۔ اتھاں پاکستان دے وچ صرف پریشانی، غربت، لڑائی جھڳڑا اے ہے۔ صحیح۔ باقی تاں پاکستان سبحان اللہ اپݨا۔ اپݨا وطن پاکستان زندہ باد ہے۔ پاکستان ہے۔ باقی اپݨے وینوں خوشیاں دے خاطر وینوں جو کوئی خوشیاں ڳولوں۔ تے چھوٹے چھوٹے پردیس وچ شکر الحمدللہ وینوں سب کجھ لبھ ویندے۔ صحیح۔ پردیس سب توں اچھا ہے۔ اللہ پاک جو نصیب ہے ݙتس نا او تاں کٹیسوں، اللہ تے راضی سے۔ اگر اللہ پاک اپاں غربت ݙتس نا، اپاں غربت ایمانداری نال کٹ ویسوں، اللہ پاک اپاں جنت ݙیسے۔ سبحان اللہ۔ اگر اپاں غربت بے ایمانی نال کٹ ویسوں نا، اللہ پاک اپاں دوزخ ݙیسے۔ سبحان اللہ۔ او نماز چھوڑ سڳدے، روزہ چھوڑ سڳدے، کہیں دا حقوق نہیں چھوڑ سڳدا۔ سبحان اللہ۔ اپاں اگر کہیں دا حق کھوسوں تو کاں چھوڑیسے؟ کیوں؟ او حق ٻئے دا ہے۔ نماز، روزہ، او زکوٰۃ ہوندی ہے۔ سبحان اللہ۔ او اگر بشکے تاں دیر کائنی اوندے ہتھ اچ ہے۔ سبحان اللہ۔ باقی حقوق نہ کھاؤ۔ چلو۔ ݙیکھو سئیں، اے میرا بھرا پردیس وی کٹ ہے، کیجھا سوہݨا ڳالھیں کہندا پئے، اینکوں پتہ ہے جو پردیس کٹݨ وݙا اوکھا کم ہے، مگر کٹ ہے اپݨے ٻالیں دی چھوٹی چھوٹی مستقبل واسطے کٹ ہے سئیں۔ تے پردیسی بھراویں کوں ایہو جوان ݙسیندا پئے جو پردیس کٹو، دل لا تے کٹو، مگر اپݨے وطن تے آؤ، کجھ نہ کجھ چا تے آؤ، اپݨے ٻالیں دا رزق بݨا تے آؤ۔ تے اگر میری ویڈیو تہاکوں پسند آئی ہووے، میرے بھرا دے بیان وی پسند آئے ہوون تے لائک کرو، سبسکرائب کرو۔ تب تک کے لیے اللہ حافظ۔